روتاري كلوب اللي المساعده ديالها مع المستشفى، وهذا خير مثال على الانفتاح ديال المستشفى على المجتمع المدني. اليوم هذا الجلسه اللي درناها اليوم من بعد المبادره ديال روتاري كلوب باش يعطونا في اطار انفتاح المستشفى، باش يعطونا واحد لي بيرسو بور لي زونفون، وهذا الشيء كله داخل في اطار استراتيجيه وزاره الصحه 2016 باش تخفيض نسبه الوفيات الامهات وتحسين ظروف استقبال ديال الامهات والاطفال ديالهم. كانت زياره ديال روتاري المستشفى وتبين كان شي حوايج خاصين، ومن ضمنهم الناس تاع روتاري خداو العاتق ديالهم باش يشريو دي بيرسو بور لي زونفون اللي كيتزادوا في لا ماترنيتي، وجابوا ناس دي بانتر متطوعين اللي زادوا جماليه هاك المصلحه ديال الولاده. وثاني حاجه كانت واحد هاك ملي كنا كندرسوا هاك المشروع ديال الخطه العمليه اللي نخدموا مع الروتاري، كانت الزياره كانت توافقت مع استشفاء ديال هاك التربيه اللي حاضره معنا اليوم مع الوالدين ديالها اللي كان عندها تشوه خلقي، واداره المستشفى اتصلت بالمستشفى الجامعي بن رشد باش دير لا ريغولاسيون تلقى لها مكان استشفاء بن رشد. مالوغوزمون كانت كومبلي، وتسنت الزياره مع روتاري وتكلفوا هما باستشفاء هذيك التربيه في مصحه الشفاء. وحنا كاداره اتصلنا باسعاف اسيستونس في اطار المشروع اللي عندنا النموذجي على الصعيد الوطني. تكلفت اسعاف اسيستونس بداتها بلومبيلونس ميديكاليزي غراتويتمون حتى لكلينيك الشفاء، وروتاري تكلفت بالمصاريف ديال الاستشفاء. والحمد لله اليوم نقدروا نتصنتوا الوالدين ديالهم من بعد العمليه شنو هو الابتسامات ديالهم في هذا التعاون بين اداره المستشفى والمجتمع المدني. تنظن باش ما نطولش، انا كنشكر الناس الصحافه اللي حاضرين معنا هنا اللي لبوا النداء ديالنا، والمستشفى منفتح على المجتمع المدني وعلى الصحافه باش يحسن الخدمات ديالو. هذه معلمه على الصعيد الوطني، خصنا كامل نضافروا الجهود ديالنا جميع لاجل تحسين خدمات المواطن اللي كيجي عندنا المستشفى الجديده. وشكرا. ندور الكلمه لمدام المغرب. C'est vrai que l'hôpital d'El Jadida nous a beaucoup interpellés parce que nous avons déjà travaillé dans le temps ici à El Jadida. Nous avons déjà rénové l'internat de l'ancien hôpital pour les internes. Et dans la continuité de la santé, nous sommes venus il y a quelques jours ici pour visiter cet hôpital. Et nous avons été un petit peu interpellés en voyant ce bébé qui est là devant vous, qui avait une malformation à l'hôpital au CHU de Casablanca. Nous avons la chance d'avoir le professeur Assé, qui est un membre de notre club, qui l'a pris en charge chez lui. Et il a été opéré dans de bonnes conditions. Alhamdulillah, c'est le meilleur exemple que nous pourrons vous montrer. Par la même occasion, nous avons constaté que la maternité ne dispose pas de lit pour bébé. Et étant donné que la mère, qu'elle soit opérée par césarienne, qu'elle ait accouché normalement, elle avait son bébé dans les bras. Et nous avons décidé, le Rotary Club Casablanca Médina, de leur fournir des berceaux. C'est ce qui fait notre visite d'aujourd'hui. Donc aujourd'hui nous livrons les berceaux bébés complets avec couverture et tout. Nous avons ramené des peintres et des rotaraxiens d'El Jadida et des rotaraxiens de Casablanca qui ont fait de la peinture à thème aussi bien dans les chambres que dans les couloirs. Et il y a d'autres projets, Inch'Allah, en cours, y compris dans le service de la kinésithérapie. Nous avons aussi dans le passé fait beaucoup d'actions ici sur El Jadida et notamment à Zinour, y compris des campagnes cataractes, des campagnes bucco-dentaires, la rénovation de l'hôpital de Mliyachi, l'équipement en formation d'un centre d'esthétique et de coiffure pour jeunes filles de quartiers défavorisés. Voilà ce que le Rotary peut faire à peu près sur la région d'Al Jadida. Et le Rotary est constitué de membres, de femmes et d'hommes
bénévoles au service des plus démunis. Par la même occasion, je remercie jamais assez Simouad Jamei qui veille sur la ville d'El Jadida, qui nous facilite les tâches à chaque fois que nous venons ici. Nous remercions aussi les autorités locales, votre présence avec nous antenne de la presse, Dr Boussafi, le délégué Sibotarada, et un grand merci à mon équipe qui, sans eux, ces opérations ne peuvent pas être réalisées dans une ville que j'aime beaucoup, étant donné que moi-même je suis originaire d'El Jadida. Merci beaucoup. إذا كان ممكن أبو الأم أبغى يعطوا شهادة حية على من قبل هذيك العملية ومن بعد العملية كيفاش تحسن شهادة حية ديالكم. كان ولدي مخنوق ما كيتنفسش، كان صافي مغيب كنهزو كنحطو، ما طلع لي السن ولدي الله يجزيه بخير هو اللي شافني وقال لي عاد تكذبوا لك بولدي ودي وبكي، وانا ولد صافي قلت ما تمشيش ليا لا فيا، قال لي نديرو نعرفو يمكن انا شويه ما يوصلش فيا ولدي غادي يموت، ولي الله يجزيه بخير هو اللي تكمل ليا، مادام بغا هي اللي دات ليا ولد. واجب ديالك. دات ليا ولدي الحمد لله، اللهم لك الحمد والله، واخا كانت تخنق ليا بالبرد وجبت بسكري شويه الحمد لله مبقاش لي كان. اللهم لك الحمد. والله يسير بخير الله اللي يخلصها. كي كانوا معاكم اللي دار البيضاء؟ دازو معايا كانوا مزيانين الله مرة داروا كيف ان شاء الله. دازو معايا مزيانين. عبد الله كان طيب معاك. دازو معايا مزيانين اللي هو يبكي مع والدته تاعي جا ربعين فوق اللي بغا يجي يشوف فيه. كنبقى معاه سن ايام النوع اللي كنخرج. كندخل كنلقاه مهلين فيه. بدل يديه مردين وكلشي. الله يكثر خيركم. والله سبحانه وتعالى اللي خلصهم. طب الله تعالى هو اللي خلصهم يعوض لي هادشي كلشي اللي وصل ولدي. كانت عندها تشوه خلقي وكانت خصها تستدعي عمليه مستعجله. حنا كإدارة المستشفى حاولنا نتصلوا بالمستشفى الجامعي بن رشد، مالوغوزمون هي في لي انديسبونيبل بالبيبي. كما قلت لكم قبيله انه روتاري كانت في زياره في هذا المشروع اللي كنشوفوا اليوم النور ديالو، وكانت تتابع الجهود، ومدام المغاري هي اللي حاولت تتصل بالاستاذ في الدار البيضاء في عبد الله هذا وتكلف به في كلينيك الشفاء. الحمد لله العمليه تمت مجانا بتدخل ديال روتاري. حنا كاداره اتصلنا باسعاف اسيستونس، كنشكر بالمناسبه مدام الدكتوره بوهلان اللي وفرت لنا سياره اسعاف مجهزه ميديكاليزي ودات حتى كلينيك الاسعاف هذا، ومن بعد المستشفى هو اللي كان صيفط لنا سياره المستشفى باش جبناه هنا وقعدنا واحد يومين. الحمد لله اليوم حنا كنشوفوا التربيه من بعد الام ديالو كتقول الشهاده انه كان مخنوق وكشي، اليوم الحمد لله كيرضع وكشي. هذا جزاء الله مع الله سبحانه وتعالى. نشكركم مدام المغاري. Membres à travers le monde entier. Au Maroc, nous avons 42 clubs et à peu près 850 membres. Sa Majesté, c'est notre président d'honneur. Et nous dépendons d'un district qui englobe le Maroc, l'Algérie, la Mauritanie et la Tunisie. Je suis présidente fondatrice de mon club Casablanca Medina et c'est Abou Damer, Madame Ouarzazi, Oustad Reda Triari et ce sont les membres. Nous regrettons aujourd'hui que les autres ne sont pas là parce que c'est les vacances scolaires. Et qu'est-ce que je pourrais dire? C'est des gens bénévoles qui travaillent au service des plus démunis. Voilà ce qu'on pourrait dire un petit peu sur les retardés. معلش فينا كان زرق ديك لا ريسبيراسيون سيفوكاسيون كنا مسكين. Tiens. يجزيكم بخير.
مرحبا واجب الحمد لله. هما داروها هما في هاد لا بانتور وهاد لي فوتو كي سون سور لي مور كلهم داروهم بالوطن. ايماجيني انه الام كانت غير الوليد ديالها في نفس لولي. سي فري. مازال بالنهار اجي تشوف هنا كانوا صور هاد الوليد. السلام عليكم بابا مسعود الله يكون بخير. الوغ فوز ايماجيني هاد الوليد كان شاد حطاه حداهم ما كانش عنده فين ينعس. هاو دابا جبنا ليهم الناموسيه وجبنا ليهم لي كوفرتور فيهم اسم الروطاري ديالنا. هذا مثال d'une chambre individuelle. Donc كنشكر روتاري البيرسو ولولي. دونك دابا سا كوانسيد هاد لا فيزيت ديالنا مع الخروج لي فام كيخرجوا. دونك المرة اللي غادي تولد اللي غتكون اما وحده هنا consacré 2 week-ends entiers pour peindre les fresques dans les murs des chambres. Enfin, on a fait un travail avec des dessinateurs professionnels pour tout le couloir de la maternité. On a fait cette action sous le nom de la maternité et l'allaitement. Et donc voilà, pour enjoliver le couloir et les chambres et apporter un sourire à ces nouvelles mamans qui ont donné naissance à de nouveaux nés. واش اللي نشوف اللي كيفاش هذا باقي ما غطيش نونسيون والخميات دونك يحسوا بانه en attendant que d'autres associations يجيو حتى هما يعاونونا ويديروا افكار اخرى يصيبوا شي حاجه اخرى كل واحد يجيب شي حاجه كنفكروا نديروا التلفازات من بعد نصيبوا دي فيزيتور هذا هو الدور ديال الناس كاع البيدياتري تشوفوا كيفاش البيدياتري on se comporte dans un hôpital public. شحال هذه دابا الوحده باش تحل Le 18 décembre. 18 ديال 2013. حسينا شي شومبر انديفيديوال وحده. Pour l'instant, mais il y a Inch'Allah d'autres. Si vous faites ça,
العوايه صغير مسكين ديال الهندسه دابا شويه الوليد وباقي خويا شنو كان عنده عنده كحب العوايه كتسمى النفس ديالو متبقاش صغير شحال عمرك باقي لا عنده شهر و15 يوم يكون باس امين اختي الله يحفظك ما شافي ما شافي. هذا مثال روتاري اليوم جات دارت واحد لاكتيفيتي ودارت واحد لاكسيون شفتو حيه ميم شهاده ديال الام والاب نتمنوا كاع غيورين على الاقليم وغيورين كجمعيات والجمعيات المحليه مجلس الاقليم جميع اللي عنده شي حاجه يجيب هذا السبيطار مفتوح. همنا كاملين هو المواطن البسيط ما يدخل ياخذ احسن الخدمات. دونك كنشكركم اليوم على الزياره ديالكم معنا كطاقم صحفي تغطيه لهذا الحدث اللي جلى في العمل النبيل ديال روتاري كلوب في جديده اللي شراو دي بيرسو عطاهم المستشفى. وهذه مناسبه كاداره مستشفى في انتظار التدشين ديالو من العاهل صاحب جلاله الملك محمد سيد نصر الله. كنطلبوا من فعاليه المجتمع المدني والغيورين والمنتخبين البرلمانيين اللي عنده شي حاجه باش يزيد هذا السبيطار. احنا مفتوحين الايدي ديالنا باش نتعاونوا كاملين باش نلبيو الرغبه ديال المواطنين. وشكرا. احنا راه الاشاره ديال اي طلب ولا اي اكسيون اللي يمكن نكونوا نساهموا فيها المساعده سواء ماديه ولا معنويه كسوا في الدار البيضاء ولا في الجديده. الحمد لله احنا كاع مغاربه واي بلاصه اللي يمكن نقدروا نساهموا فيها بشكل او باخر احنا راه الاشاره. وكما قال السيد رئيس المستشفى يتصل بينا سبق لا كومونيكاسيون بيناتنا الا كان شي حاجه وكان في امكاننا نساعدوا ونجيو ونحضروا ونكونوا سواء كما قلت لك بشكل مادي او بشكل معنوي. احنا متفتحين وحنا في الخدمه. شكرا. هذه الاعانه فاش كتجي ديال هذا اليوم مدام لا بريزيدونت والاخوان اللي جاو جبنا دي بيرسو بور لي جون مامون باسكو جينا وشفنا بانه ولا بدا ضروري ان une jeune maman ne peut pas prendre un bébé dans ses bras toute la journée. دونك درنا هذه المبادره ولكن هذا ما كيمنعش انه الباب يبقى مفتوح بما انه السبيطار جديد وباقي محتاج لعده اجتهادات وعده مساعدات. احنا في هذا الاطار متجندين ومستعدين اي اشاره واي مساعده يبقى الباب مفتوح بيناتنا وتبقى ديما اتصال بيناتنا ونتمنى الله يجيبنا الصواب. شكرا. ميرسي بيان.